السلام علیکم۔ وعلیکم السلام، آؤ بچہ، ٻہو، ٻہو۔ مولوی صاحب، اڄ ہے میرا نکاح۔ ماشاءاللہ۔ تے نکاح پڑھا ݙیسو، ٹائم ہے تہاکوں؟ بالکل ٹائم ہی ٹائم ہے۔ تساں ایویں کرو، گواہاں دا انتظام کرو، میں کاپی پینسل چا آناں تے نکاح پڑھا ݙینے ہیں۔ گواہ ہن میرے دوست، تے اوندے چ غیر مسلم ہے، کوئی مسئلہ تاں کونی؟ کوئی مسئلہ نہیں بچہ، غیر مسلم وی ہووے، ساکوں گواہاں دی لوڑ ہے، تساں گھن آؤ۔ چلو ٹھیک ہے، میں بس گھدی آواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، اڄ ہے میرا نکاح، تے اتھاں گواہاں دی لوڑ پوݨی ہے، تے ڄلو تساں میرے دوست بھرا ہیوے، ڄلو گواہی ݙیوݨ تساں۔ ٹھیک ہے بھائی جان، کوئی مسئلہ نہیں، ڄلدے پئے تابعدار۔ یار میں وی ڄلدا تہاݙے نال، لیکن میں ہاں غیر مسلم، تہاݙے حافظ کوں کوئی اعتراض تاں نہ آسے گا؟ نہیں نہیں، میں حافظ صاحب کولوں پچھے، وہاں کوئی مسئلہ نہیں، تساں ڄلو۔ ٹھیک ہے بھائی جان، ڄلدے پئے، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے، ڄلو پچھے۔ حافظ صاحب، میرے گواہ آ ڳن۔ آ ڳن؟ چلو ٻلہاؤ، ٻلہاؤ۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ چلو ٹھیک ہے، جیویں میں پڑھساں تساں اونویں پڑھݨے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، تے اے موجود گواہاں تے تہاکوں اے نکاح قبول ہے؟ قبول ہے۔ قبول ہے؟ قبول ہے۔ قبول ہے؟ قبول ہے۔ مبارکاں ݙیو بھئی، نکاح پڑھیج ڳئے۔ مبارک ہووے بھائی جان، نکاح تہاݙا پڑھیج ڳئے۔ نہیں یار، ݙو لفظ پڑھݨ نال، ݙو دفعہ قبول ہے آکھݨ نال عورت کیویں حلال تھی ڳئی؟ میں نہیں منیندا تہاݙے نکاح کوں۔ اے بدتمیز کون ہے؟ اے گھٹیا بندے کوں گھن کیوں آئے تساں؟ یار، اے کیا بدتمیزی ہے؟ اے تاں مندے کڈھدے، میں تہاݙے مسلماناں دے مولوی دی وݙی تعریف سݨی ہوئی ہے۔ حافظ صاحب، اے کیا کیتے؟ اے تاں میرا دوست ہے، خاص مہمان ہے میرا۔ یار، میں تہاݙے نال آوݨا ہی نہیں، اڄ توں بعد میں تہاکوں نہیں ملݨا چاہندا۔ یار، میری ڳالھ سݨ، اوکوں ݙو ڳالھیں کڈھیم، اوکوں اتنا اثر تھیندا پئے، حالانکہ میں اوکوں سبق سکھائے۔ او ساݙے قرآن تے اعتراض کریندا پئے۔ او کیویں آکھ سڳدے ایندی کوئی اہمیت کونی؟ ایندے ݙو لائناں نال نکاح تھی سڳدے۔ اگر اوکوں اتنا اثر تھی سڳدے تاں ایندے نال وی اثر تھی سڳدے۔ سوری یار حافظ صاحب، تہاݙی ڳالھ ٹھیک ہے، میں تھوڑا جذبات تھی ڳیا، جذبات اچ آ ڳیا، معذرت کرو۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، غلطی تھی ونڄے، خیر ہے، آپت وچ بھرا بھرا ہے، توں وی ساݙا بھرا ہے، نکاح وی تھی ڳئے، ہݨ مبارک ݙیو، منہ مٹھا کرو۔